waxa kaloo la mahadcelinayaa bulshada kala duwan ee reerahoodooda iyaguna runtii haddii noqoto ganacsatadooda aqoon-yahankooda odayaashooda dhammaantoodaan la kulannay si diiran oo kal iyo laable leh noo soo dhaweeyey isaga xuguraysanay hawshan aan u soconnay iyagoo iyaguna dhinacooda dareenkooda iyo aragtidooda noo soo gudbiyey aad iyo aad baan ugu mahadcelinaynaa insha allah mustaqbalka dhowna waxau noqon doonaa kulamadani kuwa bilow ah oo ay hawshu marka ay intaa kasii badatana sii socon doonta aad iyo aad baad umahadsantihiin anigoo dhamays mukhtaarax ayaa warkani idinka soo tibinaya aad iyo aad umahadsantihiin okay aa warkii ay sheegayeen warkii ay sheegayeen warkii bugta ah warkii bugta ah aawey waxaan nin sheegayo ninkaa nimankani itaal kale ay hayaan male keliya waxay hayaan hadda itaal inay been sheegaan inay dadka marin habaabiyaan inay maaragtay dadka been u sheegaan inay yidhaahdiin war intaa dhaktarka ku maqan tahay baan calanka taagayna hargeysa bal had dhegayso sheeke ciyaaltii ciyaalka la odhan jiray war ma aamusaysaa mise waraabaha dibadda jooga wakaa dibadda taagan yah waraabuhu maa kuugu yeedhaa mise waad aamusaysaa ciyaalkaa lagu aamusiyaa sheeka oo nimankaleene nimankaanu waa ka yaabay moogtahay anuwaa ka yaaba waxaan dhaha laakiin dadku maba dadka dhegaysanaya waa sidee baa dhaha war dadka dhegaysanayahay maxay yihiin baa dhaha balugaadiyo miyaa la waayay qof yidhaahda war hadal naga dhaaf baasha mise waa laga baqayaa oo laleeyahay haddaad se war naga dhaaf baasha uu ku dili ba haad dhegayso eg war intaa dhaftar ku maqan tahay yaa calanka argeysa ka taagana buluga balaada dhegayso waxay yidhaahdeen habashibay u direen lacag u direen oo yidhaahdeen noo sameeya war beena oo warkii beentaa loo sameeyey oo la yidhi abiy axmed uu ka noqday heshiiskii somalila uu ka noqday hadda shirkii baaba la fadhiyaaba aad dhegeyso shirkii baa la fadhiya hadda iska jiro egeg kolkaan u adkaysan waayey maalinka bisi baan yara waa shaqaysanaya moogtahay yaa idhi orniyoon sheekadan wax laga aamusay maana bal clib yaraa soo duub clib yar baan soo duuba reer somalilano wararkan ee maaragtay probagandada ee beenta dhagaha u dhigina iska jira ba had dhegeysalacag bay siiyeen ha lacag bay siiyeen xitaa media anaan la hadlay bokeed media anaan la hadlay ordi waraas waa sidee maxaad wadaa war anagu waan shaqaysanaa waa business valid waa saaxib business weeyaan war had dhegeyso kristayada naga tartaabsan ku yihin okay ku socda kristina bal had dhegeyso eeg waxa weeyaan guddigii akon hadda way tageen waa ka guddigii laadiso waa guddigii ethiopia iyo somaliland labada oo wada jira yaa tegay meesha tegay anagu been maa waxaan ka hadlayn sugad yar sugdhamane eeg been anagu meesha lama soo fadhi oday weyn baana wax beena meesha lama soo fadhi ha nimankani de waa been waasino talyaaniga belay kasi jiqabaano nimanka dhowr iyo soddonkii sannadoode iminkaanu kala maqnaynba waxaan kuuli dad badan baa ku dhashay meesha hodda nooc walba leho dabeedna waxaan kuuli beenta iyo brobagandada iyo waxsaarka waa waa meheradoodiiye maxaad usoo dayn weyday barnaamijka xiisaa badan lehe jaanka guud ee ciidamada ethiopia xagga horaan kaga bilaabay dhinaca horaan kaga bilaabay dhinaca horaan kaga bilaabay adumaada soo gelin bilowga markaa soo gal burhaanu jula nimankii
أفول بوال وتشمي صومالي وحول بقول كيف اللحظة بان توبنا وحكا قبرنا حول كهينا وان دقيسي وان دقيسي مركان هورت برنامج تسوق غلاي بان كوب بلاوي بيساقي حد وصلنا فدي كدر ركايم يو أقارانو وحان كوني مرارد الله وحان كوني عند هاي الدفرق أقلني يعني حقو بقول كيف اللحظة كتشوغا بقول كيف اللي إحنا ولا وجد إذا كتب يا جوجا ما إذا كتب يا تي وبرامج جل أتو ما أنت كبر ما ما لبا ساعات بيفتني ولا لبا ساعات فتني والله إني كاسي سود واحد لي واحد مودي سوري لكم ريا هدي أدري هذا كاسي واحد مودي سي أفك وكو هاد لي إني ما كان كل هاد لي وصل هنا انت تعالوا قلت عيالي لك هو الشريعه برهان الجوله افرش كنت يا مفرش ما كان وصل لنا معني مكان افرش كنت يا سكتون كن سيدني برهان انت شو هذا والله دغيا ستان انت اسمك سلام يا والله حتى دغيا ستان واي حسر شو انا كده لما نجلس مكان سومالي منجز مقارشو عندي كمة يا رجل يتبقى مكلك أسرع يتبقى مكلك أسرع نجيب يوتا سومالي فدرال منجز مقارشو يكمة عايمس لين سومالي منجز مقارشو عندي كمة يا رجل يتبقى سومالي منجز مقارشو عندي كمة يا رجل دولة سومالي للهماش مفردين يسبب ويكتك يسابب انت هذا المهم بوينت تاون واخ كلا ان مارته ديتيل بدن او مارته او غلين وي جرتا او حق ايتوبيا كميدا قولان فانه دغالميسه لا قبطي يو مارته كو حبسي كو جيره انترودود يو وخيالا عين كانو كادلي لكن حق الصوماليا ما انت هدان كبخنو صوماليا واحد دوله صوماليا اللي داهي ميشا كم بنو كلا كسرين نغي بيوتا سومالي فدرال منجز مقارشو يكمل عايمس لين سومالي منجز مقارشو وانت مهم كنت عاويا يكمل يا رجل يتبقى مقلق هنا الدولة دي هل كاك فريستو وشو ويسو دولة سومالي فريستو وحكرني جاي عيدك ايتوبيا سومالي فدرال منجز مقارشو يكمل عايمس لين سومالي منجز مقارشو وانت يكمل يا رجل سلا سمي أهلا بودك لي فمنتي وحكم ده روحي ملاحة سومالي ملاحة سومالي نما نبقى كوة جدا شوك والله إنك أول رياضة إنك ورئيسك ساسي ودري هاي مكا سلو وطيرني وحد نتعلم الصومالية وإن بنا الصومالية كود حجري وصومالية حال كده يغانا ونورك ولا نعيدولك أرتا ده واحد وواحد سكعد أرتا حدين إذا ما يتوبير ماشي جوجين إن دولة صومالية إن ماشي جرين والسكوك يتايد وواحد سكعد إذك سنوي وقتها صح بلات رقيسو مهم لكن وحويان نمان كاني أف بيكن نوليين نمان كان نقطة شفردية أف كونا كذر مالا سيدا باوركو وقعدو إني شيغي كذر باوركو كبحو كذر باجر كذر تادي بوسو حرسك باوركو أف كونا كذر مالا سادون تادو هادي من نمان كا كولي وروي لو انتا دفتر كو مغانتان عالا كبلوك كتاقي نهر كيسا كولي بالاقلي كا ورن تا أف كو سادون تادو هادي وحابا لياب لي يا ورجيسكا ورجيسكا شيغيين اي لا شري وريجليين ام وحن كون شيخ يا شريف يو شيطان با لا شري وحي وريجليين ان ايتوبيا ايا كحشيسكي كنقونايسا اوي هيك هيك اوي شير باب اللي فدي سوما كل كان بنت لو سو دا شرك لا وحيناي اذا هذا اقلقا كفكر شير باب اللي فدي او ايتوبيا مارت كون وحن سومالي لو شيغيو shirbay kenya iyo kenya dad aad u sidoo baad igu soo okay shirki waa wal lagu kala kacay anu maxaan la war waxaan waa been ay sheegayaan baad igu soo wax weeyaan inaad yara suudaha degdegin nimanku wax kasta way sheegayaan ma joonaya thank you very much
قولت قولت thank you ورا ما أنت معركة بقولت هو حيصد ورقولت هو صوت ورصوت بدي هو باش متى كم تدك مي يقاني صلوات ورباش أبان ماله يعني وحوي سومالدو حاسد نما سومالنا حاسد يان وبيقولونين وادك هذا كيسة عن روح نقولي بس تك بس كلايا بكره أيه واحد تاي لما كان سومالي تالي لا يراه له كي ول إمشي شيء ما طلع أفرت السنة أما شت السنة وتشوفه وحوس كده يعني إنه عالم كوه خير بيختار هالشيء سكره وهالشيء سو ذلك يس ده حراشه ويدين كي هو جاي حصل على غيره إيوه كوه فرماشو هاي سمايانه سومالك وسمايان حتى عشان ذلك بس بحكي بيه شركة ده شاينها وحوسة هان بضع إنه كلو ميستو ودمه بضع في كاره عن كلو بلاهين بلاياوي ما أنتي فوفا كم قصة بلاياوي ديال ورشينه وشريف هي طلب خطر أبو استعماله وبضعها كوي استعماله حتى هو قاضي يا وحنتو يدقوا حو قرنا يا لأن ريا بسوماليا ما كان ما أنت نوقف واحد تنو يا ريا ترك إلى عديها عرفت إلى عديها عرفت يشعك عرفتها يا تويتر كي مرة قاضي ليا يا إلى عده دي والله يا بنو وسوماليا سوماليا مش ممل برا ومحي ماشن براد لطكاهي ومحي ماشن حراشك كوشرتيو يعني حوالة شمانتا احي ومحي ور سوماليا هو دين اوه كترت سوماليا هو دين المارد هو دين الصحيح حتى هو دين اكي قيمة روح سلام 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 إنها تلتو وقال حوله بلا أسائي وحال طلع عن الحين وطلع خيرات كيسو بدنيا وطلع كيسو وردو صومالية في أرض في صومال ها كوني نعم صومال تربوي نعم هاتي وحوية مقالي مكاني وحي عوان إيا وحي مصاري اللي بني كسر حدوه ينو جيب كبفسده يعني تقال قد حالة قصو قادم مدي بطابين هو قادم مدي كسر وكبولي سنك إيمك شكلي وحيك صوتي من بين إيوه إن شرائط دي أحمر هذا سيوه العاج ولا يرضه وحنا نودي نودي هذا إيمك إيوه بين بيوضان بقى واحد زي ما صعون يا تذكر اسمه أنا على أهين إيوه وحب الله الله صعود واحد ما كسي صو آخر يعني يوحي قرآن إن لا أهميهما ما عدد طول ميديا نواك قبب دينه ملك استنواك قبب دينه إيطاليا ليهين ماله أفكاسة كذا هذي أفكار ندي واحد دوني أكو هذا أنا ودي مرادي دوني عم يسنى يفريدوم سبيتش كون عم يسنى مقدم وهاي وتوتك سومالا ديمقراطية دي فريدوم سبيتش كون عم يسنى واحد دوني هسه كذا هذا لكن وحلايابله وبسيدا يود النوري سيدا يود النوري هنا يود شو قانا يسوع من يانه أيام التعجب لدي هو يان وضدك بنت يبغى ربعنا ده كديك تي مهرد كديك تي يا أفرح إلا الله تكت أنك بدأ لين أو خارمها شاكتوري يا لو ماشي لها كينيا جوغو سيدا على حرارة يا قوة كلا يصفر ليا والله لما غفو يصفر ليا وحتها وحالا وحي أفكو دا صعدها يعيي دا برايس كورانيا وحتى عانس قبرين حتى وري نمدين مالك قد عانو لما غفو انت مال صفر استانو كامرات صوقاتان وحالا وحي عيدونان أفكو دا كورانيا وحتها أنا بدا غف حتى أسقبرين وحاميات عطيني ساب وحاميات عطان وبالله ياوي من جامع قلد لليل هذا وركاسي ما أورد يالي قوي أورد وقادين كداشي مارك أورد وقادين كداشي وانا وكاسو كريا ما هي ويساقا وعطوش وحويا على حرارة على حرارة مدخل النور لي هذا سونا ما هذا اللي عندنا ورسالة يبور مدو وحاسو دمني وحيقولوا ليه بقى صوش خط جنبه ورتمك لا شفتو إن أنا وقت هني كلامه يعني لما يهو طب كم يوتيوبر هذا إيوه إنترنت كل عاد كرادية سو ما اللي عاد بضم الكلام أنا لا ينتهي هذا الحيان فيوس بيكون هذا نيان تدفر بضم فر بضم وحكيه على العاد وما أنت سو ما اللي وخد عام وأنا قم حاولين أنا قم حاولين لعقد لعقد لقيا لي أول واحد وقح لي ويدي أحمدو
حتى لا يمسي وبح بالك كذا لا يمسي ما وحتى حتى جيفت لا يمسي تيجي ذي له صدق ما جيفت يسيبه وها العقد حقيقي ترتاع هذا هو شخص مستك كسور كسور جيت قال أبوه العقد مية يوتيوب برنامج جديد لكن حتى بيرو يدو حشيق لهيدو